ڏاڙهي رت رتياس، ڏند ته ڏاڙهون گل جيئن. ڏاڙهي رت رتياس، ڏند ته ڏاڙهون گل جيئن. چوڏهينء ماهه چنڊ جيئن پڙ ۾ پاڳڙياس. ميڙي ۾ محمد جي مرڪ مرڪي ماس، تنهن سوريء کي شاباس، جو مٿي پڙ پرزا ٿئي. تنهن سوريء کي شاباس، جو مٿي پڙ پرزا ٿئي. سندس ڏاڙهي مبارڪ رت ۾ رڱجي وئي ۽ سندس ڏند مبارڪ ڏاڙهونء جي گل جيان ڳاڙها ٿي پيا. سندس دستار شريف جنگ جي ميدان ۾ چوڏهينء جي چنڊ جيان پئي ٻهڪي. رسول اڪرم صلي الله عليه واٰله وسلم جي ميڙ ۾ قيامت جي ڏينهن امت جي ميڙ ۾ ڀل ته سندس ماء امام حسين جي ماء بي بي فاطمة الزهرا رضي الله تعالٰي عنه حضرت محمد صلي الله عليه واٰله وسلم جي نياڻي فخر ڪري انهي سوريا کي آفرين هجي جو جنگ جي ميدان ۾ قتل ٿئي ٿو. ڪڪرا ڪربلا جا مادر ٿي ميڙياس، ڪڪرا ڪربلا جا مادر ٿي ميڙياس، ڦٽن تان رت ڦڙا عليء ٿي اگهياس، مڙئي معاف ڪجاس خالق بدلي خون جي. سندس امام حسين جي ماء بي بي فاطمه رضي الله تعالٰي عنها سندس جسم تان ڪربلا جي زر پئي اگهي ۽ حضرت علي رضي الله تعالٰي عنه سندس پيء سڳوري سندس زخمن تان رت پئي اگهي. سندس خون جي عيوض خدا مڙني مؤمنن جا گناهه بخشي ڇڏيا. ڪنور ڪليء جا ڪوڏيا، جانڪي تائين جيء، متان اڙن اسري، رڪ پيالو پيء. ڳاء ڳجهن جو ٿيء، ويٺي جن ورهيه ٿيا. اي جنگ جا شائق شهزادا! جيسين توکي سريء ۾ ساهه آهي، تيسين تون نيزن جي نوڪن مٿان پاڻ اڇلاء، هٿيارن جو جوهر پيء. رڪ جي هٿيارن سان شهادت جو پيالو پيء. تون ڳجهن جو ڳاج ٿيء، جنهن کي ورهيه گذري ويا آهن. ڇپر جيئن پاهون، تيئن رڻ ڳجهن راهون. ونڪا ونڪن گڏيا، ڊوڙيون ڏين ڊاهون. مهائن وهون، نير مهانگو ڪنديون. جيئن پهاڙ تي ٻڪريون پکڙيل هونديون آهن، تيئن جنگ جو ميدان ڳجهن ڀري ڇڏيو. بهادر بهادرن جي سامهون ٿيا ۽ ڊوڙيون هلائون پيا ڪن. شهيدن جون زالون نير جو ملهه وڌائي ڇڏينديون، ڇو ته نيرا ڪپڙا پهرڻا پوندن ۽ انهيء ڪري نير جي بازار ۾ اڪرائي ٿيندي. ڪوپا ڪلي ڪوڏيا، ڪوپا ڪلي ڪوڏيا، راوت ڪين رهن. سا نه سر فدا ڪيا، اڳيان امامن. سا نه سر فدا ڪيا، اڳيان امامن جي. يجاهدون في سبيل الله، ڪم اهو ئي ڪن. حورون هار ٻڌن، سهرا شهيدن کي. جنگ جا شائق، سورهيا ۽ پهلوان جنگ ۾ سر جي بازي لڳائڻ کان نٿا رهن. پهلوانن امامن اڳيان پنهنجا سر قربان ڪيا. الله جي واٽ ۾ وڙهن ٿا. هو اهو ئي ڪم ڪن ٿا. جنت جون حورون شهيدن کي هار ٿيون وجهن ۽ موڙ ٿيون ٻڌن. جنت سندن جوء. جنت سندن جوء فائق هليا فردوس ڏي. فاني ٿيا في الله ۾، هئي سين ٿيا هئي. فاني ٿيا في الله ۾، هئي سين ٿيا هئي. رب ڏيکارين روء، انهيء جي احسان سان. رب ڏيکارين روء، انهيء جي احسان سان. بهشت سندن جاء آهي، اهي اعليٰ انسان بهشت ڏانهن راوي ٿيا. هو الله ۾ فنا ٿيا ۽ ساڻن هڪ ٿي ويا. اي ڌڻي تون مهر ڪري مون کي انهن جو منهن ڏيکار. حسن مير حسين کي رنو ٽن ٽولن. گهر ماڙين جهنگ مڙيئين اڀن ۾ ملڪن. پاڻ پڇاڙيو ته لڏيو هو ته وڃن. الله شهزادن سوڀون ڏئي سچا ڌڻي. حضرت امام حسن ۽ حضرت امام حسين جي شهادت تي ٽن ڌرين هنجون هاريون. حسن مير حسين جو جن نه هينئڙي ڄار. حسن مير حسين جو جن نه هينئڙي ڄار. خالق رب جبار ڪين مڙيندو تن کي. جن جي دل ۾ حضرت امام حسين ۽ حضرت امام حسن جو درد ناهي، تنهن کي سگهارو ڌڻي ڪين بخشيندو.